بلوچستان ءِ شنگکاری ءِ وزیر میر ظہور بلیدی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مزن دگانی سرا ویلانی ریسکیو ءِ درگت ءَ بلوچستان ءِ سرکار ءَ 2 ارب کلدار ایر کتگ۔ جہد ہمیش انت کہ مزن دگانی سرا ویل ءُ واقعہ کم بہ بنت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ ءُ ہائر ایجوکیشن ءِ صوبائی وزیر میر ظہور احمد بلیدئی ءَ تربت تا کوئٹہ کوچ سروس ءِ نوکیں ٹرانسپورٹ ءِ بنگیجی کت۔ اے ساعت ءَ آئی ءَ میڈیا جاگیراں گوں گپ کنان ءَ گوشت۔ بچا اے گپ تئی وتی جاگہ بجا ایں، اے مئے المیہ ایں کہ مئے روڈانی سرا مزنیں حادثہ بوگا ایں۔ مئے حکومت کہ اتکا آئی جستیں 2 ارب روپئی ریسکیو اینڈ ایمرجنسی مدہ ایر کتگ۔ او ہرچی کہ جو نیشنل ہائی ویز آں، آہانی سرا جستیں ویل ایکوپڈ ٹراما سینٹرز جوڑ باں۔ خدا نخواستہ اگر وڑیں حادثہ ببیتیں تو آئی واسطہ جستیں اے بر وقت جستیں آرا دگہ علاج معالجے دگہ حساب کتابی بوت کن۔ دومی نیمگا گورنمنٹ آف بلوچستان ءَ وفاقی حکومت ءَ را گزارش کتگ کہ آ جستیں موٹروے پولیسنگ شروع بکنتے۔ او موٹروے پولیس ءَ وتی بھرتی شروع کتگ انت۔ و امید ہمیش انت کہ آ جستیں ہائی وے سرا جستیں جلدی آہانی موومنٹ شروع بیتے۔ و آئی ہمراہی ءَ سول انتظامیہ را ما گوشتا، خصوصاً ہر ڈسٹرکٹانی جستیں ڈپٹی کمشنر اور ڈویژنل کمشنر آنا کہ آ جستیں وتی نیمگا یک اقدامی تدارک بکنن کہ آ یکی اوور اسپیڈنگ کم بکنن، دومی جستیں ڈرائیورانی تربیت ہم ببیتیں، سیمی وقتاً فوقتاً جستیں ٹرانسپورٹ کمپنیانی جو روڈ پرمٹ ہیں، آہاں چیک بکنن تاکہ ہر کام ٹرانسپورٹ کمپنی کہ آ ٹریفک وائلیشن کن، آئی وجہ چہ بازیں مخلوقانی زندگی خطرہ توکا بی، گڑا آہانی اکارڈنگلی آہانی ٹرانسپورٹ پرمٹ جستیں آ ریویو کنگ بیتیں اور اگر ان کیس آف وائلیشن آرا فائن جنگ بی اور کینسل بیتیں۔ میر ظہور احمد بلیدئی ءَ گوشت، اے ٹرانسپورٹ ءِ پچ بوگ ءَ چہ نودربرانی سفری جنجال ءُ کرا کم بنت، مقابلہ ءِ ماحولے ودی بیت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔